آزمانک الدین ءِ چراگ۔ آزمانکار گنی پرواز۔ وشدل ءَ شکار ءِ حب سک باز ات۔ یک روچے آئی ءَ بانگواہ کت ءُ تلک ءُ دام ءُ تپنگ زرتاں، بگل جل بڈا کت ءُ کوہا شت۔ اودا ہر سئیں سلاہ باز کارمرز کتاں، بلے ہچ آسرے در نیات۔ جہل بیگاہ ءَ آ گوں ہشکیں دستاں پہ ناامیتی لوگا واتر کنگا ات کہ نیمراہ ءَ اناگہ ءَ ہورا گپت۔ آ گشاد گشاد ءَ نزیکتریں کوہی تلمبی ءِ چیرا پترت تانکہ چہ ہورا برکیت۔ تلمب سک مزن ات ءُ بازیں کچے پر ات۔ آئی ءَ کچانی نیمگ ءَ چم شانک داتاں ءُ چارت کہ چو مہ بیت کہ آ مار ءُ زمی ءِ ہرجان مہ بیت۔ ہمے ساہت ءَ آئی ءَ دیست کہ یک کچے ءَ چراگ وڑیں چیزے سنگے ءِ سرا ایر انت۔ وہدے آئی ءَ چست کت، شری ءِ سرا چارت، آ دل دل ءَ کسانیں چراگے ات، بلے چہ آدگہ چراگاں جتا ات۔ آئی ءَ بچکندگے جت ءُ ہیال کت کہ مرچی شکار وَ ہچ دست نہ کپت، بلے اینچک ہم باز انت کہ کم چہ کم لیبوک وڑیں چراگے دست کپتگ کہ چک ءِ کارا کئیت۔ چارگ ءَ رند آئی ءَ چراگ بگل جولا کت ءُ ہور ءِ بس کنگ ءَ رند لوگا برت گوں۔ شام ءَ رند آئی ءَ بگل جول زرت ءُ پیشگاہ ءَ شت ءُ اودا پچیں تگرد ءِ سرا نشت۔ چراگ چہ بگل جول ءَ در کت۔ یک رندے پدا شری ءِ سرا چارت ءُ ہیالے کت کہ باندا اشی ءَ چک ءِ دستا دیاں، بلے چہ چک ءِ دستا دیگ ءَ پیسر ساپ کنگ لوٹیت، پمیشا انوں ساپ ئے کناں۔ پدا آئی ءَ چہ بگل جول ءَ پچکے در کت ءُ وش وش ءَ چراگ ءِ ساپ کنگ بنا کت۔ اناگہ ءَ چہ نزیک ءَ گوشئے مزنیں چیزے ءَ باہند کت ءُ پدا چے گندیت کہ بلاہیں جنے آئی ءِ دیما اوشتاتگ۔ حکم کن منی مالک، ہرچ واہگے ترا ہست بگوشے۔ جن ءَ گوں گرانیں گالوارے ءَ گوشت۔ آ یکدم گڑت ءُ لرزگا لگت ءُ پہ بہبکڑی چرائی دپا در ات۔ تو کئے؟ چونیں حکم؟ چونیں واہگ؟ جن ءَ جنی بچکندگے جت ءُ پہ پرمانبرداری پسہ دات۔ من تئی گلام آں، چیا کہ تو منا چرے چراگ ءَ آزات کتگ، پمیشا تئی 10 واہگ پورا کت کناں ءُ پورا کناں ہم۔ بگوش باریں تئی اولی واہگ چی انت؟ آ سک گل بوت ءُ من دل ءَ ہیالے کت کہ منی ہیال ءَ اے ٹکا ٹک الدین ءِ چراگ بیت کہ جنے گون انت۔ منی واہگ وَ سک باز آں، بلے جن ایوکا 10 واہگ پورا کت کن۔ باریں اولی واہگ کجامی ءَ بگوشاں؟ ءُ پدا جن ءِ نیمگا چارت ءُ پہ حب جست ءِ وڑا گوشتی، باریں تو جام ءِ جما آورت کنے؟ جن ءَ کمے پگر کت، سر سرینت۔ شہادت ءِ لنکک ٹال کت ءُ پہ بچکندگ پسہ دات، جی ہو۔ بس یک کلاکے توکا پہ تو کارانے۔ ءُ پدا آئی ءَ پہ واہگے درائینت، گڑا برو بیار جام ءِ جما کہ من بہ دیریں کہ ایشی ءِ واہگ داراں۔ پدا جن ءَ موکل گپت ءُ اناگہ ءَ گار بوت ءُ کلاکے ءَ پد کہ واتر ات، گڑا جام ءِ جمے گون ات ءُ اتک ءُ وش وش ءَ آئی ءِ دیم ءَ ایر کت۔ آ چہ گل ءَ بال بوت ءُ پہ گنوکی آئی دست گپت۔ اے دیم ءُ آ دیمی کت ءُ روک روک ءَ چارت ئے۔ حکم کن منی مالک، تئی دومی واہگ چی انت؟ تنی وہدی آ جام ءِ جم ءِ چارگا ات کہ جن ءِ گرانیں گالوار پدا آئی ءِ گوشاں کپت۔ آئی ءَ گوستگیں کلاک ءِ نیاما وتی دومی واہگ ءِ بارہ ءَ ہم باز پگر ءُ ہیال کتگ ات، پمیشا بے جل ءُ مجل ءَ پہ ہلے پسہ دات ئے، منی دومی واہگ ہمیش انت کہ نوں پہ من کارون ءِ ہزانہ ءَ بیار۔ جن زنڈیں پگرے ءَ کپت ءُ پدا لنککے ٹال کت ءُ پہ وازمندگی درائینت ئے، منی مالک، بس 2 کلاکانی توکا پہ تو کارون ءِ ہزانہ ءَ ہم حاضر کناں۔ یک رندے پدا جن ءَ موکل گپت ءُ اناگہ ءَ گار بوت ءُ 2 کلاک ءَ پد وہدے واتر ات، گڑا ہارون ءِ ہزانہ ئے ہم گون ات ءُ ات۔ وش وش ءَ آئی ءِ دیما ایرے کت کہ پورئیں پیشگاہے گپت۔ آ انچو گل بوت کہ دمانے ءَ سرے ہچ پر نہ بوت کہ چے بکنت ءُ چے مکنت۔ کم کم ءَ آ وتی وتا کہ ات، گڑا دم پہ ساعت نشت ءُ پاد ات ءُ اے دیم آ دیم ءَ شت ءُ اتک ءُ ہزانہ ءِ وڑ وڑا ءُ چہ ہر نیمگ ءَ پہ گنوکی چارت۔ آ تنی وہدی ماں ہزانہ ءِ چارگ ءَ دلگوش ات کہ اناگہ ءَ جن ءِ گرانیں گالوار یک رندے آئی ءِ گوشاں کپت۔ حکم کن منی مالک، اگاں ترا دگہ واہگے ہست ہم بگوش۔ آئی ءَ گوستگیں دوئیں کلاکانی نیام ءَ وتی سیمی واہگ ءِ بابت ءَ ہم باز پگر ءُ ہیال کتگ ات، پمیشا کمے جل ءُ مجل ءَ پد پہ جبزہ گوشتی، منی سیمی واہگ ہمیش انت کہ کشمیر ءِ جیڑہ ءَ بگیشین کہ بازینے دلسیاہ ءُ جنجالے کتگ۔ کشمیر ءِ جیڑہ؟ اناگاہ ءَ پہ بے ارادہی چہ جن ءِ دپ ءَ در اتک ءُ گوں ہمے ہبر ءِ شرط ءَ گوشئے بلاہیں مشتے آئی ءِ دل ءَ لگت۔ سر چکرت، چم سرپتاں ءُ ساہ گٹ ءَ ڈکت۔ یکبرے و انچو مارگ بوت کہ بگندئے آئی ءِ ساہ پدا ہچبر برجاہ نہ بیت ءُ بگندئے گڈیگ ءَ چرآئی ءِ جان ءَ ہم در کیت۔ پدا ہم زنڈیں ساہتے ءَ رند کم کم ءَ آئی ءِ ساہ و برجاہ بوت، بلے آئی ءِ ٹیلگ ڈن ءَ در اتکنت ءُ دیم ءَ لوجان بوتنت۔ پدا آئی ءَ سر چنڈینت ءُ پہ بزگی نکک جنان ءَ درائینت، منی مالک، تئی پرے واہگ ءِ پورا کنگ ءَ بایدیں من زنداپ بوارتیں۔ بلے اپسوز کہ تنی وہدی من ءَ زنداپ ءِ ورگ نصیب نہ بوتگ۔ ءُ پدا بے موکل ءِ گرگ ءَ اناگاہ ءَ گار بوت۔ چریشی ءَ رند وشدل ءَ تاں دیراں نشت ءُ چراگ گوں پچک ءَ لتارت کہ بلکیں جن پدا واتر بکنت ءُ بیت، بلے جن ءَ زاناں پدا واتر کنگ ءُ آہگی نہ ات، پمیشا پدا واترے نہ کت ءُ نیات۔ ءُ آئی ءَ پہ بازیں بژن ءُ تکانسری دست سرا کتاں ءُ پگر جت ءُ دل ءَ جیڑت۔ یا اللہ، اے چونیں گرانباریں واہگے ات کہ من بزگیں جن ءِ نزوریں کوپگاں لڈت کہ باریں گڈی آسرے چی بیت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔